گوپی داستور خاص اپون یہاں چاہ پتے تو اولڈینگ پاپو خاص آپ مینگ گا کریم گا آپ سویت پاپو آپ مینگ پر جاتا سنگ کھویا بسا مستری جانے ہوتا استاد فری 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 آتو فری آتو سلمان خوش اپو سلمان اپو سلمان اپو سلمان اپو سلمان اچھا یہاں لنگوزی نیتنے اپو سلمان اچھا پنگوزی نیتنے اچھا یا تیار چوشنی پی اپو چگت پا اپو مادی اپو مادی نصیر پا اپو مادی نا اخو مادی نا گندر جک پا اچھا اپو پا سنزی بین اچھا گئی دے سکو پا اپو غلام سن دوتو پا اپو غلام سن سے یا اپو غلام سن سا گندین گندر سن دوتو تنگر سی تو گیدونا دوپا دون یا اپو گت پا دن می پر جاتے سم گار اپو روزیالی دون می دک دن پی اپو روزیالی تے موٹا اپک نہ ہت پا ایت پا موٹا اپک ہت پا اچھا دو لاو اے اخن پیتا دون تا باقدا پتہ دک تو دین لا اخن پیلا لا او اخن پیلا اپو مارون نام بکھرت پا کھرت پا کھرت پا یا مو پیتو گتا یا بس اچھا او کھدا مارچا جے پا اچھا سکت لیا مو پا چا لا مو پا اخنی تمنا بس چپ چپ نرجت سم اخونی کنا اخونی کنا اچھا یا مزرت پا الگ مزرت پا اخونی کنا زیر چپ چپ مست گاس اخون بلا خدا اچھا گند جگ نا یوت کم سے برنگ پھل پے پڑے جوان ہاں جوان اللہ سین یا کم سے دیتے سوں سے دی پھٹے سوں سے تو صحیح نا سکار دے نو ٹھک اچھا او کو نا پو چل من پا اج وسے نے نا اچھا یم بو سوں سے دس لے نو کو کھچ نا نو سوں یا گا دی بیان گو لے چنگ چھو نہ کرن دو دس اچھا ا گا دی ایک چھات کوئی نا جی جی بتا سوں تا صحیح او یا چنگ چھو چھو لے کرن دو لے اچھا دوسرے یری علاوہ ان سرمے تمہیں جی بسو نا پا سرما حج مقبائن گو نہیں امام بارش امام بارش علی زبنا اجی دول چیز اس اپو اپو ابراہیم زر ابراہیم زر اپو ابراہیم حج مقبا چا زر بنتا نا حج مقبا کر مقبا کر بنا تا اچھا دو ورس بنا حج ابراہیم لو ٹھیک نا پا کھلو اٹو سرمے سرمے نا اون سرمے یتی دیا اپو ایشن چیت پا دوسرے یلو گا بجیرن مننا نل اپو کھے تو سے پبلا دی کا کارڈ بھی حسن مت پر پا ما عبد اللہ دون گمش ہائے صحیح ہاں یہ حالی لال ما گمش یتی جو مطلب چھو کم گد دے میں سخت جن چھو کم سون سے دی سکت سک پہ خطرہ سون پچائی تو کہ تمت اتیو دا یتا اتیو چھو سک سو کم سون سے دی نو نا ٹھوک اچھا پھاں لے نا نا چھو متا بلوس کنن مابتا بلو سے اولڈینگ بادشاہ حسین نے کہنا تبیز چھو سے یا تبیز پر گھنٹہ کھر کپ سے دینا ہلکا چوائے ہوں سے نمکھر ہوں سے دے کر یہاں کو چھتا پھر اچھا دے گا لے چھوڑ سکتا مطلب کس حد تک گا صحیح نہیں میں جب وہ ہندور مولو سے چھو کم سوچ سے اپوچو شاہلیس تبیز چھتا سیت ضرورت پا آل گین لا صحیح نا
چاین تا با اپور اپوجا شالی کنے کرن پاسوین پ تبی چھ تاسی ضرورت پد اپور اپوجا شالی تبی ہندور میں ار گن لیت پلی نا گن لیت پنے گن لیت اپوجا شالی نا بو ال حکمت یت کھونے ام اچھا کھول میستان دل بے کھون نا اپوجا شالی تو تو دو سوال چھم پیدا جام میستان دل بے سوال چھ شربا برول میں شربا فرغان سازرن چودے نو چذور چا اچھا سر لکھ دے سنگ لو شربا گا ما اچھا جو سر لا سنگ سر دے نو نو یا وا فن شاغ میں کل کھجے پھو بار لو پھو سر یم چا پاس تا لو اچھا یم چا پاس تا من نیا دے سنگ لو یا نیا گا ما دے کا دیا نا ہوشار خوا دار کھا ما کر سے من نا تان دان سپو نیا پھین پھین دون می چ پھٹ دن پھل اپ نا دے بس کھا ما کر سے من ngati bas phi da ban mi se la mota sale sale phi se kon te bas phi tu lo khama khro ma ma phi tu lo nan khro ma son se nan khro ma ma a da da sta me kai phu ba se ta se de yan yan kon te ma se lo song ga ma apo jo shigali sirf islami kar yo pa ya ya ti yul nizam na kere har chi se ang de ga min malap sa yambo khwan se چلائی بیت پا نظام چلائی بیت پا بیت پا کھو گنگ مخ جاتا کھو تا تنگن دو تا کھو تا میاں احسان تنین حر گنگ مخ نورو ہوئی لسا بیت پلین لسا بیت پا لسا بیت پا تھوڑ دانسی جاتی اون سرد سک آن دون دیگر پھوکمائی اسنا اچھا تھوڑ کنی کا اون کنی کا اون کنی کا اون سرد سک سائی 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 اچھا لیا مور یہاں بانس تانت پلین ہے گیا بان سٹک پر بان سٹک پر میں پکڑنا اے یہاں یہاں سٹ سٹک پر مستری پر ہے دے نا اے مستری تھا کھا کھتن دادا بس با دادا با غلام زر وقت مستری میں ہے ادے جو یارا شس پنگا کھا ما کھ در کھا بس مستری اچھا یارا شس نہ پا دے نا کیا چھس چلا اے تو تو کھیل لال پر تا مزر با مستری کھڑا بس بس لز بچ کھنے نا چک دسے اتی بلار گویا بلارگو نظام چک دوگا شہد دے مطلب عام یول لگتا سے خیر دوسن دوری ترقی سون سے میونیس نان کنی باتھ روم تا سے سسٹم بھی یہاں چک دے اے اور آل یتی نان ہی بالکل آتی ناجونس دے یتا اس دنگا تنگا مرنگا چھخصہ زر یتا حمام زر دے مطلب یہاں دیگا اما اپو چو شاہالی مطلب صحیح بے سچو اسمین زر صحیح نہیں دوں چو چو زر بو صحیح دوسن حمام دو پو زرین زر پولینا حمام دو زرین زر پا اچھا دون بالکل با پردہ بہترین چو چو زر پا با پردہ بالکل خوش چو چو کھانے اچھا میں نہ گابیس تو یہ دے دو کہ صحیح کر گابیس تو چت لام سمبیک ابجی کا را ابجی پدے ویرا چو لگاتے یا دون کا مک مک پدوں کا کار کو نہ بوسا سے پاپا مس سے دکھا سے بے بس گئے سے اپو جو 40 دو لے ہمو بس فنز سے دوسری یتی یہ نظام بود آسان تک ٹھیک ہے بہترین ہے ان موس زروین سو دو دوسرا نتا لے یو پتہ ہو جدی یہ جو ہے جناب اس نتی کی ایک مختصر سا کوئی بھی اپ کو معلومات حاصل بس باقی انشاءاللہ یہاں شرما کے تو نہ دونی کنے سا انٹری ویک جو ہے نہ اختتام بت پن پر چلے سا لے سر دین وہ سمجھ جاتی چل رہا ہے دوجو گھر دوجو کا براو کو دوجو اپو عبد الرحیم انٹری ہے تن لوکس دو بار لگے کولے فرضی بیو ست پا چڑھائی سخت چھ ما حسین صاحب سین جو دیکھن لگا لو فرض براو اس کون جو سے اس کون جو سے اچھا ٹیم پہ ما حسین صاحب سے بو دوسرا تھن سے دیکا یا مور ٹاک ٹو سجو لو اوپن دو یحمل لو زبین جو یحمل لو یحمل لو Guana do sen ayo supuze vinji diji pula mentafo supu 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 chas jin shozu ta yo ina acha ji do balla kule ngaya dikena goma la gu lewo peres go teju ya jua de ki misu yo temel ta jude de ki yo pin rompe sum acha para embap si kenu jula para ina para doctor ta ina ment ta men taqriban ne ya tan rul sofi patet pe ya دراز دراز اصل دراز
چاو یو متل پتہ میں دراز سے کون شہر چیز استان کبھی چھو شیٹ تا سے اچھا کل روڈ سے چھو ہوٹل دونی کا لیکن ہم باپ سی منتال نے دو سچ استان ڈونچی کاچی کی پھچیا جو ہاں پھچیا دے ڈونچی استان دو ہم باپ سی زرت لیکن کب تو ڈون ایریا دراز تن درار نہیں موری یا چونیا چھو سے تھون چھو یم سا یم سن دے چھو دو جو خون سے تھون یم سا دے کنا نہیں الٹی نے سو مجھے دیا ہاں الٹی نے سو الٹی میں باہر سنا پی می نہیں چکنی سو مجھے گوئن دے تھن پیا الٹی پھر چام تھن پھندو والا دوسرا ماتھن میں چام چین تھانے مان نہ بان چین اسکور اسکور تھا دیا جو اسکور الٹی ماتھن ماں سو سے دیا جاؤں سو سے اور اسکارو اسوں سے لوکور چے دکھ سوں سنے اچھا دیکھنی کونس دیکھ دیکھنا یوں سے کلو کی شکت ہاتھ بھائی پتہ نہیں پی اولڈی بھی میچ کس پتہ پینا پوکھے سویت پوکھا چے جان سی پتہ جان دے یوں ان دے نا ہاں تی دیا منتھا دی کنا جوں ادی اچھا نا ما نیاں سے نیاں منتھا پا جوں ادی اچھا کوئی پروتی کی شاور دی دے رہے تھے پروتی تی کی دس بس ہے فقیر فقیر ہاں پکاریو پکاریو اپو بالی ا بومین ما پجا سا کوئی پر ماریان کوئی پاتیما نان بالا ہران کوئی پی ما پے دے اے اپ شہر ز پتہ تم شہر ز پتہ تم بہن حجی پا حجی پا جی کیا کر ہاں حجی چاو سن کو یہ سب پاسے کو نا اچھا پھیرا کچی دے پے چاو سن نو چاو سن چاو دازا کروں ازغر چی ازغر دی اچھا اخون اخون پیدی اخون پیدی یا نانگوان گانے پکن میں نے تو پاتایت پاتایتا نان تون مینا مین مین اخون داری پید حجی بیا نانگوان گانے پو مات پسو مات پسو پورا اچھا تارا یان دے پیر موی مو سبسانگا پیدی نیو سنتی چاگرے دی کا سنکنی ملے یان دے زیز دے شین بین اچھا شین تانگن اچھا زمینداری بین دوت پزرد دے دو والا شین سے نیمور دو تو پینے یوری شین نیمور جو دیو میں پہلے ہم پورا نا تو مت پڑے کھائی شین آن پن پہیا با کھانا شو با جو کھانا سی کھایا سب چیز ہوتا اچھا کھائی شین آن پا کھائی شین آن پا اچھا یہ تی راجوں نے چاہاں پتے تھے اللہ میں چاہاں پتے گمبل راجی رمان چی تاندے گاما سا ہائی راجوں نے لوگ سے دوں سے تاں کچھ مارے خان تو باوے باوے ایک یو چپات خانے اچھا چپات خانے پہ جو چپات خان دون لچنگ یا میونس اچھا دونز مطلب دور زر دے جنسی مالیا زر مت پا ہاں دو چوک کھیل بھی چنگ پتہ تے اللہ یو جو کھیل پتہ نہ یہ تین سر پا ہاں تھانے لو کھیل نہ ہے کھیل پتہ اچھا زام بکوں سے زام مت پہ جو دے کنا کٹی رو کھیل کٹی دے کنا نہ جامبو کھیل چن تو جو پورا جنسی زان تھے کے پا بابا باب کیت پرے با اچھا یالا یا ایتو ایتو مننا پنے مطلب ماتا دوسے شن مہنگا سن سے دے شمولا اچھا دوالا گا حساب پو سامان چی چی حساب کی تھوبت پا یالا ایتو زان پھے کورن سے رکھال شمول لے چو چو کری رکھے کھل لے سر سر کھل لے مطلب کھل چی شمول سر نشو شمول شمول مول سر چھو جو گاس مول یاد چھو جا کر یو لکا کر یو تند گے دیر مول پو ہندوستان پین رول دین پتہ والا ہندوستان ہے نہ ہندوستان پاکستان کی وچ بھی او تو چھو سسٹم کھا مت پینا تا نہ مچ گی تھی مت گنگا گنگا مچ گی دیو اچھا یا قیمت کن قیمت تے چھو تم کدا ماسس جوانا چی چی چھو منا باب چا پاچی تھاد بڑی ہو جے ہاں یا انا چی کیا کنا انا دے پتہ دی انا پھت پو انا چی انا چی تو سین سین تم پتہ ہے تن پنو او مس مشکل کو پتہ تھا تھو بس ہے تن دی تن شین کو دے چھت پجو دے شین کو چھ کو دے سو سے دی کنا مو تو تھپ تھپ نہ لنگ سے چھانا دے سپیٹنگ ان اتن لوگ سے جان لو چھنا شی پکار کے پکار گیل تو چھا کر یو ہاں کر یو شین کر گیل پا یو تھا نہ جو کر یو شین یہ تا شل کھرو کو پتہ نو زو بنا کر گیل چھوڑ دے جدی تے لو او چاں بیٹھے تن یہ سمپل چاں تو تھوبت پا سمپل آ گئے تو نے کی گئے چاں نہیں چارے نے دوانے یا تن دو سامان پچھے ہم چاں تو پا ٹھیک ہو تے چے سر پہ چوں تو ٹھیک سر پہ کوئی پا ٹھیک ہو نہیں ہوتا ہاں یا تے سامان چے تھا سے جو چھڑی چھڑی تھا ایک
tuk tuk pa cha che digan kargil yan chi chi khur gut pe so saman yan chan chan pa le sing khes pa pura le na stone la alu de kuri to ma che pa alu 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 su khe pa e phani bani khe mat pa phati ma chi yan na phati me pe chi je chadi yati di bo chuli shin yati halman mat pa da cha halman mat pa du su chok sos dai o chok sos da re re yo ta tane ta kafil shakale ko pa di ga ma ha kafil shakale ka shinkura hai shinkura ma ti shinkura ge ta shul la kure che ne kana no lo ba sa da pe ka thong ne sa sa ye ka shin po thik ka ta ha cho ba na cho ba sa re ha ya de ka skarbi men chu skarbi skarbi do men ku ta andaza ba andaza ta ni ka che pa dukan ne sus pe tum anda taranik tong tanga de pa do ma sama che sus ana chi sus do anik tanga de ke a khai pa ka ti pa ta ti ga da wa na acha ta ta گاہ نما دا بازار جہاں لب سے نوان نگیو رہے پر شدے گاہ نا یو مایور بخار پا بازار جن نتون پھرک نیز دو گھر پا دے من چک لے سستا رہے بسی زمین میں پاو دھائی ہاں مجھے پرو ہیتے تاں تر جو بازار چی حساب چی پتا نشن پا بازار بازار چیو دے تاں دے درمیانی بازار چیو ملاب گینی بیت سید پا بازار دے دن دا دکان در دیا ملاب بازار پا دے دنبار رہے گینی بیت دکان دو تو پا دکتو پا دیتا ہے دکتو پا دیتا ہے دوالتا ہے سین سوز جو لیتی سوامی دیتا ہے سیس میں تسکید براز باز توبت مد پا براز توبت پا توبت براز مد توبت مار توبت پا دوسر ڈالتا آتا زیو مد مد دیتا ہے مسیح مد ہم چی چی توبت سو بازاری بازار ناتا ہے مار چی جی کیوں تو آتی بین خودی شاید جون جو تا جو تن دونی دی مالا چی چی توبت سو بازار نا تا نان چاو پول پو پول پو سوامی پا دونی جی بال بال data nang chang ba de kon cha kon mi yang ra chi kon chi ga de pa sa din ba de kon cha acha bal le khuru ma ma khu jong la da sin chu do la da ba de so chang phu la ba acha de ze za chas kun dal bal qasam kun no chu ga me chu me chu de da da cho cho che che kha jo acha lo ma chi khu de ma be tang a ti de ono ka lu na da so ma ba cha che ta de de zamani मतलब दो वाला और बात है जानी है ना मैं तो चंदे द चाव दो वाला से तू छु ना ता पैचो गा है तू तो छु ना मोत या या तू में ना मोत को तू मा कोरे सुन सुन दे वा या तेरे तू में ना दे मत ना ए ज्यादातर जे जचस पुचिन बताओ हल मतलब फारजी त्रुजार शाम में कर पिन लार गुल्ला के ना ती दा जान जान ते में मुलाकात न सदा चार हम अच्छा जान बने बुची इज्जत पतारी सुन ना या तो बस बांधे थे सुन मो वापियां तो बता اوپیان ہاتی کالو تھا تو مولاق تھا تو پورا ایسا کیا لا مولاق تھا تو جو مولاق وان چھ کال سو کھال چھنگے دے لے چھ کسوم دے اور لوگ سے کام مولاق بھی تھا اچھا انا تانے نو زے پے دے دے زمانے ہاں لو ساری سسٹم پو دو ال سیت مت با تے نیت پے تے نا لو ساری پے سو سو سوم سا تھا سو بھی سا تھا سو غا سا تھا پا دی لو سال پو کھان بوتل سا پینتر سائن دیو او تو نا تا پاتا مت سا سر پینتا تا چ برزو کنی کر دے بوتی رواش سر چا زمن دے دو سے بوت کنی ناسکان سکان ناسکان چھک دے چھک سکان سے چوس زن نہ کھونس سانتا سکان جو دے دو تو سے ڈسکوری تھو دیا تا لدا سیت لو سال پو کھان بوتی رواش سر ہائے نا تو نے دے دارن بوتی دے ان اتا دے دین کتو دے جو دے بوتی دو دے دارن نو یان تا چھو چھو تھو سر سر دیو سر یتی زمانی سے سو لو سر پو لو سر سو اچھا پورا زادے سو دے کو دے سو دے جڑے میتا یتی زمانی نے باستون رواج پتا سن تے یا ترقی کیتا چینج سو سے دیا بدل سو تے زادے سی سب دے تنا باستون بوا کھرن یک ما تو کو دن چت پاجو دو تو دے جان خار خاصی منگ میں کیا مت مارتی نن ازان پر کوس بنگا تھا یا چون ار کو چن میں مارتی ازان پو دی کما ازان سان پ ما ازان تھا یان براچی ویرے یان ویرے سے ہاتھ باور بھی ویرے چاہوں سے چمین بھائی ازان پو یا جوا یا مہربانی یاری گایا سنگتی کی اتفی سوالا چی یہاں جواب انس بہت بہت شکریہ جوا دو بالا آئے دی کا ہر پانچ منٹ بالا چت ہوں گی جوا یا با یتان لگا جا رہا سے سکھر بہت ہونا رہا میں بلڈ پریشر والوں میں چاہتا ہوں خالی مار زیادہ اچھا دو بالا دی کشی دے اچھا جن
ہزاروں کس کا اے منزل نے منزل بھی ما بلکہ یا لمچل بھی سو اون نہ رن نہ سو میتھن نہ جو جس تو جو دے تا جی کس کون یا جو قسم قسم تھا جاسی دیتا شامو سے دے ہائی ذرا تر دی شامو گشار گو استفید میں تھا ہائے اس میں جو ہائے موٹا سون نے شہمو چاتے کو اچھا شمول ہے موگنا حدیث کو پاس لے کے لاما تا مر بس میں جو اچھا دیو کہ محنت زیادہ پا پتا ہے اچھا جال کو لمبا ہے اتنا تھا کو مضبوط ہے جو دیو چیز ہے جس دئی جو کو سے جو اچھا بالے بالے تا ملا ٹھیک ہے بالے والے تا یا جو تو یہ تا دینا مختلف دیو رجو دے دیو رس کس کے یہ جو دیو رس بھی لام نا چے دیو رس یہ بس پتہ نہیں گار تھن نہ دسن اتا لے لم چے تھن تو میں ہائے والا ہائے دیو گار دیا نا چے نا دیا نا چے دین کے نمبر کون مل نمبر مانو صحیح بات ہے یا دیکھنا اتا دی گلی تھن ہائے یا جی دیکھیں بزرگ چیز سوچو ون چونچی پرانا ثقافتی سامان سے خوری رہی ہوتنا تیر بس پہ چیز کن خوری فیا پہ کہنا تھا چونچی معلومات چی حاصل بے کوشش بھی جو اچھا اتاجی اپول محمد یری عمر پہ سام سکت نی عمر پہ لاسکار ترک نا لانگ سم گویت اچھا جو یا جو یا یا ہمیشہ ایک دوت وای ایک ہمیشہ ایک دوت نا یان گار دی نا پینل ڈن می کنا شہر چ گار ملپ نا ایران سخ پچ لپ لو اچھا ایران ان چ گار لپ یہ دے کنا گار ملپ نا نارتھ سوین دوکس لاس کور سم پت پورا نا نارتھس جی گو لگو گا گم با نا کورن چ نارتھ سوین دوکس دے کنا اس بروکت پی زمانہ نو کنگوس تا بروگا نن کمار شوس روب چو سے چیا بس دو چو گاما ٹھیک ٹھاک ڈان منا بروک گاس مال لپو دین فور دین نو سکھت چامت چامت پنا تنگ اس ایر سٹاپ کیت دان ٹون گو سٹانس دین سٹاپ کیت جون ٹون گو سٹانس مایا فون نو گایت پا اچھا جو دے کنا کاکا جم کو لی لام تھو اچھا اے فون نو چک چک کارن چی سک پیک سو اے فون نو اخون ڈان دے سک پیاں نارا وسن تا کدوار فون گت پدا فون نو گال اچھا یہ دیکھنا دکھ سے دیا بین دیکھنا چا فون ٹھٹھے سوں سوں سے دیا دکھ سے دے چیا بین چی نور چی سوین رول والا چی سوین سوین گزارا بین دکھ سے بو نس میں مالو سنا اچھا جو بو چی پسا گیا اسلام آباد بو چی پو دیا پر دے سویا چاتن چاتن بین دکھ سے یہ دو سے دی چلیم پو نام تھونی پنیا دی نیا چلیم زرا دیو اتا چیز چیز نا چلیم زرا مہمان لبنا چلیم تمباکو نہ دوست آپ سے تمباکو تھوئیں دکھ پہ جگ میں نہ پھونوں گا ہم آس تھوس اچھا دو تھوں سے لوگ سے کہاں تھوئیں جو درے کاکا نہ آخون گاما سے دی چلیم پہ ماتھوں کھران ہی زیمت زرت نہ دیو ماں مر جت اچھا جو ماں مر جت پہ دو تھوئیں دکھ دی تمباکو یا بتا بیتے ہیں یا بتا بیت اچھا تمباکو گا تی سکھا تی کتا بیت اچھا دیو سنیو تیرے دو سے دو سے سنیو تمہیں چی سے دی ننگ مطاب ستوانا یا تمہیں دی فرمی اچھا سن یت پنتے ہیں تم سامچو تنیاس برچی سالتا بیٹا تا بن برے حساب چکا
ملے کسل نہ شوی نستاب دا دی کنے دیو تے گا شوی سم چو ستاب دے کا چورون دو تمبا کوئی لما یومت اے سین فو کراپ دن تے تامنا تین کے دو سین فو چت دیو لوکاری کیا دن تھون دو دے اچھا دی چمک پو دی چمک پو تاس نا پیا تا پونی ان سو جو اچھا جو دی کا سے کچو سے نا چا با سے دو چا بن تان مت پورا دا ریلوں گا ما دا کول پیا جو اچھا یادی وقت دیکھ تے کھڑ چین دی کا اچھا دیکھ تے کھڑ نے زوک بس تاں مت نا دیکھ میں تے کا فوک چین اچھا جو دے تاو بک شون چین تا سنا کو کو بس نہ مت پات چین اچھا یہ دو وین چ زندگی و دو گت پا دیو یا با گربا شوت پا گربا شوت تا دی بیر چن چ شوس سد تو مت دیو نہ بیر مت پی تا پاس پی تی چین جو تا پھر بھی دے گزارے بس دے بیور تا دنی بیور چ بیت پدی اونیک پھو بوتان سے چیا با سی دیو لنگ تاک سے اچھا پھو بو باسن دکنا کھا تاک چ لنگ کھیرے نا گی کا گری شپ سٹویت پا گری نا دی چا واک پور کت پا سکرا خ سوالا تا سے کور دو کیا گارد بے سین چانا دو کت پا نا می پھال چا دو خود تا بالی گون چا گوند پا بالی گون چا گون سکرا خ چنگت پا سین کو چی کامو چ ستون یو دیو چین دیو ا دسی دی سکیل پ چیز بین دیو لا دیو لا پین ما زر بین پین ما او دیو لا پینگ ما زر بین دیو پینگ تو زر بین پینگ تو او دین اخ پو پینگ تو دیو چار کیلو جا پین دیو تنا دیس کان کیون بون چت اچھا گراخ مو گوانا دیو دون مو با دو دون مو شست یان دون مو شست دیو یان سے پنما نہ دون مو سے ما یان بوٹ سگون ما مد کارجن دو ڈرام پشس مت چا دون تنا دو سے یما ات پچنا کارجن لے دوک سی من تا اوچو گس دے اسان چگو مد دیو موری یانس بہار دون چگا دی کوئی کارجن لے دوک پچس نوت پر چت دون ارا گول م کان تے وانتا گون م سکیو نو سنا اچھا دتو دو اچھا جو اچھا دو علاوہ دی سن لے تا دی پھوشو زرم پاتا چت پز بون مشوق زرا مشوق زرا دون گون سٹم دون دون ایا زندگی گون دک سدا اچھا م گون دے دا تیرا تو بو دو تلا پلا پو دا گون دک اچھا یا تان شس پ یوشوا مشوق سان چویت پ کرات پاس ار چویت پ کرات پار چویت پ دی سپوس پ تیرا تان سنا ngayi danu yot pa yok tingar pa pa yot pa yot pa ong do sambol ta ten jo se wan do gonet pa rilu nga cha tige ke dikyal bi yang parfait ta ten ton mo wa se du tak pa khatak ting sene ju nok po ting ting pa ta na kha da ten ki som te kha yong mi acha or gogang nu bi ha sa po kha yong at pa ge to tin ju kra te wat ta do ni nu kyal tang an chi cha ju tak po mo so mai khatak ting pa اچھا شکار بکار بیت من پیاس نا شکار تو بس کن من نا من جو نا شکار چی دتا دا مخلی چی طرف تو مو تو نا شکار تو بس کن من اچھا کارگل سو بین من کارگل اخ لب کن من نا کارگل اخ لب کن من اچھا مل یا یا بہ ہمیشہ دو پھن ہمیں ایشا دیاں دوس کن نا دا صرف نا جو ماس ما تو کی لبین سسا تھا تو کی لبین اچھا یا نا گار مہلے ودا نا پر دک سین ایران صفا زیارہ لچ سو بین اولڈینگ چکسونس پھرے تام سو کین اولڈینگ اولڈینگ نا مت پھلے ودا نتا نتا او اولڈینگ نا تنگا تی چگان کھوں ما چا لاجر لہ لہ بین دوت دو نا دو سن می کو ٹھپ چھانا دو مست تا عمر اسی دو او عمر پ اچھا پرانا زمانی زچا سکونی نا مطلب زیادہ تر دا چیزن پ زیادہ تر پورا یا چلیو dia thumat pa mulak tabet pa chisong mate acha ngai di handak pegang another hesap gang me hesap mulak thet pa acha mulak phet pa ston la tuit pa phet pa spil le jagat pa do rung se bak bak ba sene mulak chol ma chin phe shul ti tan skragan zain duga to thon ma ti ga ben ti acha ya de tan khoda jon pu jak thet chok acha tana darwa oma do to pu ti ga chat pa de jon pa lok dare biar ran manana چمرہ تیریس گرم دین چ بک بک سون کھان پو گرم سے جک سنا دو پیک سے سنل دغت پا اچھا اے دربا امی نو ملاقات چھل ما دین مرا پتو سن دین تا سے زت پا یا دو زین سے دتا نل دان تو می تکرا گوت سو اچھا دو لے تا نور تام جات پا نور چ کے 50 نی شی سوم 50 نی شی سوم بلان چ بلان نی سوم یو ات پا وقت نی نو بلان را کا تو سون سون فینا سون پین یہ دیکھنے نہ میں تا وجہ میں بتا تا وجہ میں تا وہ میں جا پتا میں تو زوس جا میں تا زوک لوک نس زوک جا دیکھنے نہ ایدو نے نو دی تا میں پوتا تا میں دی میں دی میں پنا زو زمبا میں سو زما زمبا میں سو زما لوک سن جا گیا نو ان سب کی زمبا میں پوتا تا میں جگہ ما چانا یری زندگی نے باستن چم بسن نس سنا چنتو الا چنتو بوئی کانس بین نو واسے دو ماچان تو خدا دا کنه دی اپی شوسیر ده اچھا اولاد کنه اپی نه بر لیتا او اپی نه بر دن پیون بر لمتا دن پی نه بر لمت
یتان دی سنپی میونس باستون یی سم سم تان چھ دو چھنچی ہاں نتا دو صحیح نہ غلط دین پدو ہاں منا نس یی سم سم پپ ما کھاس پکن یا کھا یی جی غاری اچھا ہاں کھا یی پھسہ تا اتا اے دو تو سے ایا سناپا بومو اتتے بومے گین پدو ما چھ پپ ستا اچھا اے دے کرے یا پی کھاس پکن وی سکیا او کٹک کی سکیا مالوس بو یتالوس دوالا سکیت شیت پدے ہاں شیت پدے بل بیس کیت شیت پدے تو خیر صحیح اچھا دوس سے یتی دی ریون ریون ریدا خونت مت ریدا سا اومت پنگا ایمیگلا تومی کارا نے فر لبت پا اچھا دس لبت پدے پر دینی لبت پا یا دوسن لوگ نی سو آرام دون لگو جین می شاس اصل پ می پلم تھو من می پلم او مو دیر زیارت او زل تھائی او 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 دون لا اومت پا او سے بیالش مخلین ستات سو اچھا بلارگو نگن پ دام سن نے مخلین ستات دس مخلین سن تری نی سوم لب اچھا دونی لب سے سکین نی کتو شی پا تا یا سپاس تنو لے زمت بت سکین شی جانا من اچھا لونگ با کھور لنگ سا پلا نت تنگ سا یا سپاس سے شان نصیر پ دیا یتی ریل تامن پنا ہاں جی لونگ بے اگوا تامن پا اچھا ہندوستان پی جگہ کا جگہ کا ہاں دے والا تا فٹار گا میں چت پ کا ما تک پا گا ما گن چلا مار پ سن پ گون نا یا منی س لونگ دی گلا ہے نو یا منی لا ہے بت پا جی وانا جام چا نا تا پا یاک نس ایک زان تا جا پا سن جا لو پا تے کا دے تن سی نور بالانس ہستا یت پی یا نور لا نیشتوم فورا کیتن لا نیشتوم اچھا تو پا اخر لے چتی گرا کے سی ہے نیشبی تو پتت میگا مازنگ سین سو نیشبی تا سی نیشت میگا تو پر اسورا شات چ تو زین تا تا بالان نیشتوم تا تو اچھا ہا ای بالان کا تو نیشتوم تا اس دول مطلب یہ تا پیلا پنے سامان حیثیت پچیت پا برس بس کون دون دون سامسل تھو کیا ہر جو برچ نہ منا کو نہیں کیوں چوک برس واس من منگا تنگا نہ دین سولن چ کھوس کنا میں میں یا کیا با دالدا بلدا اچھا با دالدا چوک دالدا تھو وار فن سل لجیتا جی مول جی اس مول جی تا انت دالدا سر کیوں فینا سر کیوں فینا یہ دو کھوس کنا نہیں دے تا سل لجیا لیکن تھالی تھالی روٹ ہاں نتی کار فمار مولا پا پافت اون پا ہے مولا پا مولا پا تا تا یا درسے نہ گادو اسیا تن دسے دی ائی تے دی کہ عجیب عجیب چوروں کو نیت دی سنتے ہے چوہ کے دیون چچل استعمال کو تن دی کہ چوروں ہی شنی دی کا تنا وی سنتے نی نو کو نیت سپورٹ کی پولیس کے نہ چور گت کنے نی گل پولیس کے اچھا دی دیو چورا زرے دی چورا وا سوا انے نس نوں نہ سوا ٹھیک ٹھیک اچھا او واسے ایک ایک پودے چن دو ٹکڑو این جو چلی ملغ یامی ٹکڑو جاپی جاپی داری دی کریاں صفا سے جاپی دی چنگ نہ دارن رنگ تے تام ولب سن چلی لوس سمت من جو اس کان سن دے کا پھاس جگہ تا دی سن چرون بلبیس کول سے استعمال گنا او بلبیس کول این جو نہ اچھا دیو دی چار کو نہ چلی پی کھٹی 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 او دے کھٹی دا چلی ولی تام دیو انے نی بال کھال دی بل جام کھٹی دی ادی اچھا بل یہ دینو انینس اچھا ماتو سنا جی کیا پٹک سے جاتا نہیں ہے پھن پھن کوتے کرے نہ کھالے پا اچھا ہاں رن نہیں تھارے اچھا جو یہ پیا یولا لا لا دا اس کو دی دی پنا یہ اس کو چیت پر دیکھا ریل بوشن چیت پر اچھا جو جی میں تو جو کدے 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 او دیو ران ٹھا اس کو وہ اچھا جس کو بھی ران ٹھا جو اچھا یہ نہیں تر ٹھا میں جو چا بھی نہیں اچھی نہیں جام جام لے پینا ہاں جام لے اچھا دو علاوہ Yine işin şu sözde dürdü, dür on ya. Dür işin şu sözde dürdü, yani bir topu saman. Bir topu ama. Hayır. Bir topu ama. Aça. Düşün pa, dür, min tapın çize bin. Dür, tukuru zeret. Tukuru? O, dua tukuru zeret. Dür, kaç zeret. Aça.
ادون لا تکو تر بیر خطر ہے کہ کنسی دی چن رنگ تام سامان دیان چی گنه دی دیون اس کوربو دو تو پای دو چکا دا دستو پیچ یا دی اصل فیکٹری یری یری دیان یلا صاحب دی چین مولا دی کا دی مولا کلوما دیو مولا کلوما دیو دیو سینا ا گاما ہے دو سان دیو سینا دو سان دیو یہ جناب یہ کہاں آیا فی الحال اختتام بت Yeah.